الحمدللہ، اڄ اساں ول روح دی زمین روہی دے اتے آ ڳئے سے، اور اے ٹیسٹ، اے ذوق، اے شوق ݙیواوݨ والے جیڑھے نا ساݙے چھوٹے چھوٹے بھرا اور شہزادے بھرا جیڑھے نا شاہد میاں دا آفس ہے۔ میں جیڑھے نا، اڄ بے شک اردو جیڑھے نا علمی زبان ہے، ادبی زبان ہے، نفیس ہے، نستعلیق ہے، لیکن روہی اچ آ تے جیڑھے نا دل نہیں آکھدا کہ جیڑھے نا بندہ جیڑھے نا اردو والے پاسے چلے۔ ایویں پتہ چلدے جیڑھے روہی اچ ویندے جو کوئی بوجھ لہہ ڳئے۔ سارے وزن جیڑھے شاید ݙراور کوں اساں پروں جیڑھے جتنے وزن ہے ساݙے تے سے۔ اے ٹوبھا میرے خیال اچ اتھوں دے سارے لوگ جیڑھے نا کیوں نہ ڄاݨدے ہوسن ایکوں، جو بھئی اے ٹوبھا جیڑھے نا کیڑھے طریقے دے نال جھکی جاہ ہوندی رہندی ہے، جیندے وچ جیڑھے نا پاݨی کٹھا تھی ویندے بارشاں دا، اور سارا سال جیڑھے نا لوگ اتھاں استعمال کریندے ہن۔ ݙیکھو جانور، لوگ اتھیں جیڑھے نا مل تے سکون، سکوت کجھ ہی کائنی۔ اے صرف اساں ٻولیندے کھڑے سے، یا جیڑھے نا اللہ تعالیٰ نے جیڑھے پرندے پیدا کیتے انہاں دی آواز ہوندی ہے۔ اے کتھاں اے چیزاں ملدن؟ کہیں جاہ تے اے چیزاں نہیں ملدیاں۔ صرف اور صرف جیڑھے نا اے ساݙے کول، ساݙی روہی دے وچ جیڑھے نا، جیویں روہی والے دے دل وݙے ہوندن، اور روہی ہی جیڑھے نا اپݨے سینے دے وچ جیڑھے نا سارے چیزاں جیڑھے نا رکھی کھڑی ہے، اور ایندا سینہ، ایندا دل وݙا ہے۔ میں ذیشان میاں کوں کہساں تھوڑا جیہا ایویں ویو گھندے ہوئے ان نال گوپے دی وی تصویر ݙکھوا ݙیسن، جو بھئی گوپے جیڑھے نا اے کیا ہوندے نے، انہاں دا تصور کنے اور اے کیویں لوگ رہندے نے اتھاں۔ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی اے۔ ساکوں عشق ہے نال سرائیکی دے، ساݙی بے شک شان سرائیکی اے۔ ساݙی روہی یار سرائیکی اے، ساݙی تھل دامان سرائیکی اے۔ اساں سانول لوک سرائیکی ہیں، ساݙی بس پہچان سرائیکی اے۔ سرائیکی محبتاں دی زبان، تہذیب دی زبان، تاریخ دی زبان۔ ساݙی جھمر، ساݙی روایتاں ساریں کول مختلف ہن۔ شکر ہے خدا دا جو ساݙی دنیا دے وچ پہچاݨ ہک پرامن تہذیب دے کلچر دے حوالے دے نال ہے۔ الحمدللہ۔ روہی، روح دی، سکون دی، سرور دی سرزمین، ہمیشہ سکون ملے اتھاں۔